بسم الله الرحمن الرحيم. واعلموا أنما غنمتم من شيء فأن لله خمسه وللرسول ولذي القربى واليتامى والمساكين وابن السبيل إن كنتم آمنتم بالله وما أنزلنا على عبدنا يوم الفرقان يوم التقى الجمعان والله على كل شيء قدير. إذ أنتم بالعدوة الدنيا وهم بالعدوة القصوى والركب أسفل منكم ولو تواعدتم لاختلفتم في الميعاد ولكن ليقضي الله أمرا كان مفعولا ليهلك من هلك عن بينة ويحيى من حي عن بينة وإن الله لسميع عليم. إذ يريكهم الله في منامك قليلا ولو أراكهم كثيرا لفشلتم ولتنازعتم في الأمر ولكن الله سلم إنه عليم بذات الصدور. وإذ يريكموهم إذ التقيتم في أعينكم قليلا ويقللكم في أعينهم ليقضي الله أمرا كان مفعولا وإلى الله ترجع الأمور. मज़मून माल गनीमत की तक़सीम का इस्लामी कानून, मतलब मुसलमानों को जिहाद में जो माल गनीमत हासिल होता है वो अल्लाह ताला का अतिया है। इस माल का 5वां हिस्सा बैतुल माल में जमा कर दिया जाए जो इलाए कलिमतुल्लाह और इकामत दीन के कामों में सर्फ किया जाए। बाकी 4 हिस्सों को जिहाद में हिस्सा लेने वालों में तक़सीम कर दिया जाए।